السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا اسامہ ملک تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ZUS comedy. تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، کریندے اڄ دی مزیدار تے نویں ویڈیو شروع۔ اچھا دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، ماہ رمضان دا اینڈ چلدا پیا تے ہر پاسے افطاریاں دا رش ہے پیا۔ اپݨی فیملی کوں ڈیوائیڈ کرݨا پوندا ہے بھئی ادھی فیملی ہک پاسے ونڄے، ادھی فیملی ہک پاسے ونڄے۔ تاں سیم سچویشن ساݙے نال ہے پئی، ساݙے کول اڄ کوئی ترے افطاریاں ہن پیاں، ادھی فیملی اساں ہک پاسے ویسوں، ادھی ہک پاسے تے ادھی ہک پاسے ویسوں۔ اڄ 27 رمضان ہے پیا، ماشاءاللہ رمضان المبارک دا مہینہ اینڈ تھیوݨ والا ہے، جیڑھا ساریاں مہینہ دا سردار مہینہ ہے پیا، اس مہینے دا اینڈ تھیوݨ والا ہے۔ اچھا، تے اڄ ساݙے گھر دے نال والے گھر دے وچ افطاری ہے تے ماشاءاللہ انہاں دے روٹیاں وغیرہ بݨدیاں پئین، اے تساں چیک کرو۔ اڄ افطاری وت کریسوں اتھائیں انشاءاللہ۔ اچھا دوستو، اڄ بڑے عرصے دے بعد بھرا تہاݙا چمکا تے پمکا کھڑے، وال شال کٹوائی کھڑے، خط شط کروائی کھڑے ہیں۔ تے تساں ݙسݨے بھئی بھرا تہاݙا کیویں لڳدا کھڑے، سوٹ ہی نواں پاتی کھڑے ہیں۔ اے چیک کروا بھئی میرا لک۔ ݙسیسو دوستو کیویں لڳدا کھڑا میں؟ دوستو، اے ݙیکھو روٹی بݨدی پئی ہے، ماشاءاللہ بھائی ہوݨی روٹی بݨیندے پئن۔ جیڑھلے ولا ایکوں پکیسن تاں او سین وی ݙکھیسوں، بڑی وݙی روٹی بݨدی ہے ماشاءاللہ۔ اچھا دوستو، رمضان شریف دا اینڈ تھیوݨ والا ہے تے جنہاں جنہاں دوستاں حالے توݨی زکوٰۃ یا فطرانہ نہیں ݙتا نا، او مہربانی کر کے او ݙے ݙیون، کیونکہ اکثر دوست ایں کریندن کہ او عید آلی ݙیہاڑ ہی ݙیندن۔ عید آلی ݙیہاڑ ݙیوݨ دا کوئی فائدہ کونی ہوندا۔ اگر کہیں غریب اپݨے ٻالاں واسطے کوئی شاپنگ کرنی ہے، انہاں واسطے کوئی کپڑے وغیرہ گھنن یا اپݨے گھر دا راشن وغیرہ گھنݨے، تاں او عید توں پہلے گھن گھنن۔ عید آلی ݙیہاڑ ݙیسو تاں نہ او اپݨے ٻالاں واسطے نہ کوئی کپڑے گھن سڳسن، نہ او عید آلی ݙیہاڑ کوئی راشن گھن سڳسن۔ تاں اس دا ݙیوݨ دا کوئی فائدہ کونی ہوندا۔ میݙے سارے دوستاں کول ہک ریکویسٹ ہے بھئی اگر کہیں کوں فطرانہ یا زکوٰۃ ݙیوݨی ہے تاں عید توں پہلے ݙیو، کم از کم چار پنج ݙیہاڑاں پہلے ݙے ݙیو۔ دوستو، اے الحمدللہ ساݙا گھر ہے پیا۔ اے میݙے سب توں وݙے چاچو دا گھر ہے پیا۔ اے علاوہ میݙے ابو دا جیڑھا چھوٹا چاچو نا، اس دا گھر ہے پیا۔ ماشاءاللہ، تساں تلے کمنٹ وچ ماشاءاللہ ضرور لکھ ݙیسو تے ݙسیسو بھئی ساݙے گھر کیویں لڳدے کھڑے ہن۔ دوستو، تساں اعلان وغیرہ سݨدے پئے وے جیڑھے مسجد دے وچ لوک کریندے کھڑے ہن۔ اے توں چند ݙیہاڑاں پہلے کجھ حافظ صاحب دی خدمت کیتے یا مسجد دی خدمت کیتے نا، مسجد وچ چندہ وغیرہ ونڄ کے ݙیندن۔ اے ولا انہاں دے اعلان وغیرہ تھیندے کھڑے ہوندن بھئی فلاݨے بندے آن کے اتنے پیسے ݙتن حافظ صاحب دی خدمت واسطے، تے فلاں بندے اتنے پیسے آن کے ݙتن مسجد دی خدمت واسطے۔ تسیں مہربانی کر کے ݙیو حافظ صاحب دی خدمت واسطے یا مسجد دی خدمت واسطے، کیونکہ انسان اللہ دی راہ تے جتنا وی خرچ کرے نا، اللہ اوندا اجر اس دنیا دے وچ وی ݙیندا ہے تے اس دنیا دے وچ وی ݙیندا ہے، تے 70 گنا ودھا کے ݙیندا ہے۔ عید دا سیزن شروع ہے تاں بھائی جان ہوݨی ان تے ݙیکھو صفائیاں وغیرہ کرݨا سٹارٹ کر ݙتیاں ہن نال۔ ان تے ݙیکھو دوستو، بھرا میݙا چمکا تے پمکا کھڑے، ݙیکھو افطاری دی تیاری کیتی کھڑا ہے، ماشاءاللہ۔ السلام علیکم اسامہ، کیسی ہو؟ ٹھیک ہو؟ کیا لے کر آئی ہو؟ چیز لے کر آئی ہو؟ ادھر دو، میں آپ کو کھول دوں۔ مجھے دو گی؟ اسامہ، کیسی ہو؟ اسامہ، ٹھیک ہو؟ کہاں جا رہی ہو؟ گھر جا رہی ہو؟ کیوں؟ اچھا، مجھے سلام دے دو، پھر چل جانا۔ سلام دے دو، چل جانا۔ ہاں، وعلیکم السلام، بائے۔ ݙیکھو دوستو، ماشاءاللہ وی آئی پی افطاری بݨدی پئی، جنہاں جنہاں افطاری کرݨی ہے تاں آ ونڄو ساݙے کول، اساں تہاݙی وی افطاری کریسوں یا آپ وی افطاری کریسوں۔ اے ݙیکھو دوستو، روٹیاں بݨدیاں پئین ماشاءاللہ، اتنیاں وݙیاں وݙیاں روٹیاں، وی آئی پی زبردست۔ جئیں کھاوݨیاں تاں آؤ، بسم اللہ۔ اچھا دوستو، افطاری وغیرہ کر گھدی ہے، ہݨ ویندے پئے نماز پڑھݨ، ول آن کے کھاسوں روٹی، تہاکوں کھویسوں، اسیں کھاسوں۔ ان تے ݙیکھو سارے دوست نماز پڑھݨ ویندے پئے، او سامݨے مسجد کھڑی ہوئی۔ اے ماشاءاللہ مسجد ہے پئی، سارے دوست احباب نماز پڑھݨ ویندے پئن، تساں نماز پڑھی کرو۔ دوستو، نماز پڑھ کے تے ہݨ ویندے پئے ہیں، ونڄ کے کھانا وغیرہ کھانے ہیں۔ دوستو، سارے نال اساں کھانا کھاندے پئے، تساں کھاوݨے تاں آؤ، بسم اللہ۔ اس توں بعد ولاگ دا کریندے پئے اینڈ، کیونکہ ہݨ تھی ڳئی رات، رات کوں ولاگ بݨاوݨ دا مزہ نہیں آندا۔